دروت و سلام۔ انچو کہ شما سرپد ئے، ایشی ءَ چہ پیسرگیں ویڈیو ءَ بلوچی زبان ءِ جوانیں گشندہ باہڑ اسلم ءِ بابت ءَ گپار دیدار نامیں یک ایکٹرے ءَ لہتے گپ گوشتہ بیتہ۔ اے بابت ءَ بلوچی زبان ءِ کسان سالیں گشندہ زکیر ثاقب چے گوشیت، بیائیت گوش داریں۔ دروت و درہبات منی پلیں راج، پلیں راج ءِ منی تمامیں قابل احترامیں عزت مندیں واجہ براتاں۔ ہر جاگہ ہر کنڈ ءَ وش جوڑ سلامت بات ئے، مدام وشیں منگیراں بات ئے۔ منی دیما یک گونڈیں کلپے ویڈیو من دیستگا گوستگا کہ گفار دیدار اے مرد نام ایں۔ اے گفار دیدار وتارا یک ازمکارے گوشی، یک ٹیلنٹے وتارا سمجھی۔ ایشی من چندے ویڈیو کلپ توکا چارتگا دیستگا کہ اے انچیں گپ جنگا ایں باہڑ اسلم بارہا۔ باہڑ اسلم یک فنکارے جوانیں، یک جوانیں آرٹسٹے، زانتکارے، بلوچی جوانیں گشندہے۔ گفار دیدار ءَ چندے ہبر کتا باہڑ اسلم بارہا، منی خیالاں بہرحال باز غلطی کتا۔ پرچا کہ تو یک وت یک شریں وتارا ازمکارے گوشے، وتارا زانتکارے گوشے، وتارا ٹیلنٹے سمجھے، وت یک ٹیلنٹے تئی بعد مطلب بہرحال تئی گوشگ ءِ حق نہیں کہ باہڑ اسلم ءَ گوشی۔ باہڑ اسلم بارہ ءَ کسے ءَ گپ جتگ ءَ بعد تو آئی بارہ ءَ چندے گپ بجتے کہ اے چیز غلط ایں، تو اے سسٹم، اے کار، اے چیز کتا، بعد تو گپ بجتے، بلے تو یک وتارا کہ ازمکارے گوشے، یک زانتکارے گوشے، تئی بایدگیں تو اے چیز باہڑ گوما مکتیں گوں، بلے تو اے چیز کتا، تو سک غلط کتا۔ و اکثر انچیں اے واقعہ بوگائیں، مئے بلوچی گشندہانی گون بوگائیں، فنکارانی گون بوگائیں۔ یار بلوچی زنا چے گوشگایاں؟ پشتو، انگریزی، گجراتی یا پٹھانی زنا گوشگایاں؟ آ بلوچی گوشگایاں، وتی بلوچی زبانا دیما برگایاں۔ اے چیز اے نہ کہ یکی دومی خلاف ورزی بکن، اکثر فنکارانی گون بوگائیں۔ یار وتی بلوچ قوما دوست بدارے، وتی آرٹسٹاں دوست بدارے، وتی ازمکاراں دوست بدارے، وتی فنکاراں دوست بدارے۔ بایدیں اے چیز دوست دارگ ءِ علاوہ شما آیاں گنتر دلپروش کنگا ئے، آیاں پشتا برگا ئے، آ آیگاں دیما شما گنتر آیاں پشتا برگا ئے۔ اے چیز گفار دیدار تو غلط کتا، بایدگیں تو باہڑ گما او آئی گما بایدگیں ترا دشمنی چیزے ہستیں آئیا پرسنل ءَ واٹس اپ ءَ نی سوشل میڈیا دور ءَ تو آئی گپ بجن یا فون بکن۔ آ نشتہ پروگرام ءِ سرا تو پدا آئی دیم پشتا آئی گپ جنگا، اے شریں حرکت نہیں۔ تو وترا یک ازمکارے، تو وترا یک آرٹسٹے سمجھے، تئی بایدگ اے نہیں کہ تو آئی ءَ بگوشے۔ او من ریکویسٹ کناں وتی فنکارانی گوما، وتی آرٹسٹانی گوما، ہما کہ بلوچ گوما دوست داراں، اے بایدگ اے نہیں کہ اے چیز گوما بوتا باہڑ گوما۔ بہرحال گفار دیدار ءَ غلط کتا، گفار دیدار ترا بلوچی ازمکارے سمجھی و ترا کامیڈی ایکٹرے سمجھی و تو بایدیں باہڑ گوما اے چیز مکتیں، اے چیز مکن بی۔ تو وتی فنکاراں دوست بتا، یعنی کہ تو یک وت ازمکار وترا سمجھے، وترا آرٹسٹے سمجھے۔ تو بایدیں باہڑ گوما اے چیز مکن، تو اے چیز کتا، بایدیں تو غلط کتا۔ اے بایدیں اے چیز مہ بی۔ او مرچی باندا اکثر اے چیز بوگائیں، مئے بلوچی فنکارانی گون بوگائیں، مئے بلوچی گشندہانی گوما بوگائیں۔ او بایدیں اے چیز ءِ خیالداری بکناں، اے چیز مہ بی۔ باہڑ اسلم مئے گشندہ اے، شریں فنکارے، آ زنا چے غلط کنگائیں، آ بلوچی گوشگائیں، بلوچی زبان ءَ دیما برگائیں۔ تو زنا بلوچے نے، تو زنا وتی بلوچاں، بلوچ گوما دوست ندارے، تو یک وترا یک ازمکارے سمجھے، وترا یک آرٹسٹے سمجھے۔ تئی بایدگ مطلب تئی گوشگ ءِ اے ملار اے چیز نہیں کہ تو باہڑ اسلم ءَ گوشے، باہڑ بھی یک فنکارے، یک بلوچی زبان ءِ یک گشندہ ءِ، یک زانتکارے، آئی توکا ٹیلنٹ ہستیں، استادی ہستیں، تئی توکا بھی اے چیز ہستیں، تو اے چیزاں اے باہڑ اسلم گوما بایدیں اے چیز مکن۔ ترا گپے چیزے مطلب ہستے، انی واٹس اپ دور ایں، فیس بک دور ایں، فون دور ایں، تو بایدیں یار فون بکتیں، کار بکتیں، دشمنی چیزے ہستا۔ تئی اے مطلب اے چیز اے نہیں کہ تو آ نشتہ مطلب گشندہ ای گانا چیزے جنگا ایں، پروگرام سے نشتہ تو پدا آئی سائیڈا ایشی کلاک زورگا اے، کار زورگا اے، اے چیزے اے نہیں۔ تو یک وترا گفار دیدار، یک وترا زانتکارے سمجھے، وترا یک ازمکارے سمجھے، من کہاں تئی توکا اے چیز عقل یک نے، تئی یک چکی دماغی۔ تو وترا یک آرٹسٹ سمجھے، وترا یک ازمکارے سمجھے، وترا یک زانتکارے سمجھے، بلے تئی ازمکاری، تئی زانتکاری، تئی آرٹسٹی ہشکیں پر بوتا مرچی۔ او تو بایدیں وترا بلوچے سمجھے، وتی بلوچ قوما دوست بدار، وتی آرٹسٹاں، وتی فنکاراں، وتی گشندہاں دوست بدار۔ تو کہ مرچی کنگا باندا گڑا دگہ کنتے، گڑا دگہ آ زنک وت نہ کن، آ گیشتر کنتے۔ تو بلوچی تو بلوچ برات خلاف ءَ مرچی بندہ یار۔ تو ترا ازمکار سمجھے، تو بادیں وتی بلوچ قوم، وتی آرٹسٹاں، وتی فنکاراں، وتی ازمکاراں دوست بدار۔ تئی باد مطلب تئی گوشگ حق نہیں کہ تو باہڑ اسلم ءَ گوشے، تو وت ایک ازمکار، تو وت بھی بلوچی چیز مطلب نبشتہ کنے، بلوچی چیز گوشے، تو وت ازمکارے، تئی توکا باد اے چیز ٹیلنٹ گیشتر بہ بی۔ بلے تئی توکا مرچی سجیں تئی توکا ہستاں، بلے مرچی من تو سجیں ہاکا گوں پر ہوار کتاں۔ کہ باہڑ اسلم ءَ تو ایڈنگ گپ کنگا یار، فنکار ایک ذاتے، بلے اکثر اے چیز بوگا مرچی باندا فنکارانی گوں بوگا ایں۔ کامران دادگ مزن واقعہ نہ بوتا، کئی فنکار گوں بوتا۔ بادی وتی بلوچ کو وتی آرٹسٹاں، وتی فنکاراں، وتی اے کشندہاں دوست بداری۔ منی مول مراد ہمیشیں بادی اے چیز مہ بی، اے چیز غلط ایں، یکی دومی ءِ خلاف ورزی مکن۔ درست تپاک بہ بئے، درست ما شما کل بلوچیں، بلوچی نوشتہ کنیں، بلوچی وانیں، بلوچی گوشیں۔ گپا دیدر تئی اے منا نہیں کہ تو بادی باہڑ اسلم ءَ گوشے، تو ترا ایک ازمکار سمجھے۔ منا ہمے درد بوگا ہے کہ تو ایک ازمکار وتا سمجھگے، تو وتی فنکار گوں ما خلاف ورزی چیو کنگے۔ ہاں، ترا بابتا گپی چیزے ہستے تو بادی یار پرسنل حال احوال بکتا، نی فون دوریں یار، واٹس اپ، فیس بک، ٹویٹر، انسٹاگرام، ٹک ٹاک، یعنی سوشل میڈیا دور ایں، تو آئی ءَ را دو پتو گوشت بی، اے چیز تو کتا، اے چیز غلط کتا، بلے تی اے باید ملر اے تی نہیں کہ تو آئی ءِ مطلب خلاف ورزی بکنے، آئی ءِ گیگانا بکنے، آئی ءِ چیئے بکنے۔ اے چیز غلط تی، اے چیز مکنے۔ شما وتی فنکاراں دوست بدارے، وتی آرٹسٹاں دوست بدارے، وتی ازمکاراں دوست بدارے، وتی گوشداروکاں مطلب دوست بدارے۔ شما گنتراں دلپروش کنے، بدل گوشدار گنتراں دلپروش کنے، آ اگاں دیما شما گنتراں کشتا بنگئے۔ بادیں چوش مبی، او اے چیزا وتی خیالداری بکنے، درست بلوچ ہے، و تپاک ببے۔ بلے اے چیز غلط ہے، اے چیز مکن گپ دیتے تو اے چیزا مطلب، من ترا اے چیزا ملامت کناں تو اے چیزا سک غلط ہے۔ او سلامت باتے، مدام وشینی منگیرم باتے۔